ستگرو چون ٿا نه شڪر ڪر پل پل، هر ڏينهن پنهنجي نئين زندگي سمجهه. روز جيڪو صبح ٿئي، انهي صبح ٿيڻ سان ئي مالڪ جو نالو وٺي کلندين، مسڪرائيندين، خوش ٿيندين ته سڄو ڏينهن تنهنجو خوشيء ۾ گذرندو. پهريون ئي پهريون اٿڻ سان پرڀوء جو نام جپ، اٿڻ سان ئي پهريون ئي توکي ياد اچي بس، پوء سڄو ڏينهن تنهنجو سڦلو آ. هنڌ تون اٿڻ سان ئي چئو گوپال، دامودر، دين ديال، دک ڀنجن، پورن ڪرپا. بس تنهنجو ڏينهن سڄو سکمئي گذرندو. سڀ تنهنجا ڪارج سڦلا ٿيندا. توکي ڪائي اوکي گهڙي نه ايندي، توکي تتي واء نه لڳندي. ايڏو لاڀ آ. مٺو ٻول گرو صاحب گرو نانڪ ديو مهاراج ٿا چون ته نانڪ ڦڪي ٻوليي، ڦڪو ڦڪا سڌيئي، ڦڪا درگهه سٽيئي، ڦڪا مورک آکيئي. ڦڪو ڳالهائڻ وارو انسان مورک آهي. ڦڪو ٿو ڳالهائين، ڀڳوان کي ٿو ڦڪو ڳالهائين، پرماتما کي ٿو ڦڪو ڳالهائين، ڇو جو هيء سڄي رچنا انهي پرڀوء جي آهي، انهي جي رچنا کي جيڪو غلط ٿو ڳالهائي يا گندو لفظ ٿو ڳالهائي ته هو پرماتما کي ئي ٿو ڳالهائي، انهي ڪري ڦڪو جيڪو ڳالهائڻ وارو آ، گندو ڳالهائڻ وارو آ، اهو مورک آهي، هتي ته سزا پائيندو. درگاهه ۾ به اهو سزا پائيندو، انهي ڪري چون ٿا ته ڦڪا درگهه سٽيئي موئي ٿڪان ڦڪي پاء، ڦڪا مورک آکيئي پاڻان لئي سجاء. هو پنهنجي ڪرمن جو ڦل پاڻ ئي پائيندو. محلا پهلا اندرون جوٺي پئج ٻاهر. دنيا اندر ميڙ. 68 تيرٿ جي ناوين. پري ناهي محل. جن پٽ اندر ٻاهر گدڙ. بي ڀلي سنسار. گرو نانڪ صاحب چون ٿا. جن کي اندر ۾ ڀلي هيرا موتي هجن، اندر ۾ هجي سڀ ڌن دولت، ٻاهرئون سادگيء سان هلي، ٻاهرئون گودڙي پائي هلي، ٻاهرئون بافتو پائي هلي، ڀلي ريشمي قيمتي ڪپڙا هجنس، اهو ئي ڀلو انسان آ. ڇا جي لاء؟ ٻاهريون ڏيکاء ڪندو، اڳتي دک پائيندو. ۽ جيڪو جيتري سادگيء سان رهندو، گرو نانڪ صاحب چون ٿا، هو سدائين سکي رهندو. جن پٽ اندر ٻاهر گدڙ، تن نينهن لڳار بسي ٿي. جنهن کي سادا ڪپڙا پاتل هوندا، انهي جي دل پرماتما سان پاڻ ئي لڳندي. جيڪو سادگيء سان رهندو، انهي جو من ڀڳوان جي نام ۾ جڙندو اٿو. جيترو سادو کائيندو، سادو پائيندو، اوترو ان جو جيون سڦل ٿيندو، ڀڳوان جو ڀڄن ٿيندس. ۽ جيترو قيمتي ڪپڙا پائيندو، جيترو انيڪ وينجن کائيندو، ڀوڄن کائيندو، ان جو من نام ۾ نه لڳندو. انهي ڪري گرو نانڪ صاحب چون ٿا ته سادو ڀوڄن کاء، سادا ڪپڙا پاء، سادگيء سان رهه. چاهي ڪيڏو به ڌن دولت وڌي وڃئي، اهو ٻاهر ڏيکار نه. جيڪي ڏيکاء ڪن ٿا ٻاهريون، گرو نانڪ ديو مهاراج چون ٿا اهي اڳتي دک پائيندا. انهي ڪري ٻاهريون ڏيکاء نه ڪري، سادگيء سان رهي. تن نينهن لڳا رب سيتي، رنگ هسي رنگ روئي، پرواهه ناهي ڪسي ڪيري، درواٽ اوپر خرچ منگا، ديواني ڪو قلم ايڪا، در لئه ليکا پيڙ ڇٽي، آپي هي ڪرڻا ڪيو ڪل آپي هي تي ڌاريئي. جو آيا سو چل سي سڀ ڪوئي آئي واريئي. آپڻ هٿي آپڻا آپي ئي ڪاج سواريئي. آپي ئي ڪرڻا ڪيو، ديکهه ڪيتا آپڻا. جو آيا سو چلسي. جيڪو به هن سنسار ۾ آيو آ، ان کي هلڻو پوندو. هڪ هڪ ڪري سڀ جي واري ايندي. ڪنهن کي به سدائين رهڻو ناهي. چاهي راجا هجي، مهاراجا هجي، وڏي ۾ وڏو سيٺ هجي، غريب ڪنگال هجي، وڏي ۾ وڏو نيتا هجي، منتري هجي، ڪير به هجي، هلڻو ته ضرور پوندس. ڪوئي به رهيو ناهي نه ڪوئي رهندو. سڄي سنسار جو خزانو جنهن لوٽيو، سڀني ديشن کي لوٽيندو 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 اچي هندستان پهتو. ان بادشاهه جو نالو هو سڪندر. جنهن مهل اتان واپس ٿو هلي پنهنجي وطن ڏي، وطن ڏي هلڻ لڳو، وچ ۾ ئي طبيعت خراب ٿي پئي. باقي ٿورا ئي ميل دور هيس پنهنجو ديش. طبيعت ايڏي خراب ٿي پئي، حڪيمن طبيبن جواب ڏنو، سائين بس، بس هاڻي آخري گهڙي اٿو، خدا کي ياد ڪيو. اکين ۾ پاڻي اچيس، چئي ٿو، مان جو سڄي زندگي ايڏي ڌن، دولت، هيرا موتي لوٽي لوٽي اهي خزانا ڪٺا ڪيا، گهر کڻي پيو هلان. ته هلي اتي سک ماڻيندم پر هاڻي اتي ئي آخري گهڙي اچي وئي. چئي ٿو منهنجا پيارا هڪڙي مون تي مهرباني ڪجو، منهنجا متر، منهنجا سپاهي سئنڪ. چونس ٿا حڪم ڪيو بادشاهه ڪهڙي سيوا ڪيون توهان جي؟ چي جنهن مهل منهنجو شرير کڻو قبر ۾ دفنائڻ لاء ته ٻئي هٿ ٻاهر ڪڍي ڇڏجو. چي سائين اها ريت رواج ته ڪونهي؟ چئي ڀلي هجي چاهي نه هجي ريت رواج، مان سنسار کي ڏيکارڻ ٿو چاهيان ته ايڏا خون ايڏا پاپ ڪري هيء دولت ڪٺي ڪئي پر هڪ اڌيلو به، هڪ پئسو به، هڪ ڪوڏي به مان کڻي نٿو وڃان، منهنجا هٿ ڏسي ڪري توهان انهي مان گيان حاصل ڪجو ته هتي ئي سڀ ڇڏي وڃڻو آ، انهي ڪري اهي خون پاپ ڪرڻ، اهي لڙايون ڪرڻ اجايون ٿي ويون. انهي ڪري منهنجا هٿ ڪڍجو ته متان ڪنهن کي ته گيان ملندو، متان ڪوئي منهنجي زندگيء کي ڏسي ڪري سمجهي سگهي. ۽ برابر انهن جا هٿ ٻاهر ڪڍيا ويا. ان اها شکيا ڏني ته جو آيا سو چلسي، سڀ ڪوئي آئي واري. اي پيارا! سڀ ڪنهن کي هلڻو ئي آ. اها دولت ڪٺي ڪري ڇا ڪندين؟ جس ڪي جيء پراڻ هين. تيون صاحب منو وساري. اها دولت ڪٺي ڪر سواس سواس ۾ هريء جو نام جپ، گوبند جو نام جپ، اهو ڌن ڪٺو ڪر ته کٽي هلين. باقي هي ڪوڙو ڌن ڪٺو ڪري اهو ته اتي ئي ڇڏڻو اٿئي. انهي ڌن جو ڪوئي اتي واسطو ناهي، نڪي اهو ڌن تنهنجو اوڏانهن هلي سگهندو. انهي ڌن مان تون هتي پاڻ به سک وٺ، ٻين جو به ڀلو ڪر. غريبن جو ڀلو ڪر. اناٿن جو ڀلو ڪر، انهي پرڀوء جي پيارن سنتن ساڌن جي سيوا ڪر، گئو براهمڻ جي سيوا ڪر، نياڻيء جي سيوا ڪر. چون ٿا، اهو ڌن پنهنجو سڦلو ڪر ۽ سچو ڌن ڪٺو ڪر. ڪٺو سچي ڌن کي ڪر، هن ڌن کي پاڻ خرچ ڪر، جيترو خرچ ڪندين پرمارٿ ۾، اوترو پرڀو توکي ڏهوڻو ڏيندو. جيترو ڪندين اوترو ڀڳوان ڏهوڻو ڏيندي. شڀ ڪم ۾، دان ڌرم ۾ پرماتما توکي وڌائيندو اڃا. انهي ڪري چون ٿا ستگرو ته جو آيا سو چلسي، سڀ ڪو آئي واريئي، جس ڪي جيء پراڻ هي. جيستائين سواس هلني ٿا تيستائين انهي صاحب کي. ان داتار کي وسار نه، سواس سواس سمرهه گوبند، من انتر ڪي اترهه چند. آپڻ هٿي آپڻا، ستنام سري هر واهگرو. جنا ڀيٽيا ميرا پورا ستگرو. جنا ڀيٽيا ميرا پورا ستگرو. هر نام درڙاوي رام راجي. هر نام درڙاوي رام راجي. تس ڪي ترشنا بک سڀ اتري. جو هر نام ڌياوي. رام راڄي. جو هر هر نام ڌيائيندي. جن جم نيڙي نه آوي رام راڄي. جن نانڪ ڪو هري ڪرپا ڪري. نت جپي هر نام هر نام تراوي. نت جپي هر نام هر نام تراوي. سلوڪ محلا دوجا. ستنام. ايڪ نئين آس ڪي. نانڪ آسڪ ڪانڊيئي. چنگي چنگا ڪرم نئين. آسڪ اي نه آکيئي. محلا دوجا. سلام جواب دوئي ڪري. گرو انگد ديو مهاراج پنهنجي ٻاڻي ۾ فرمائن ٿا ته سلام جواب دوئي ڪري، ڀلي مٿو به ٽيڪي ٿو پرنتو آگيا نٿو مڃي ته اهو شروع کان ئي ڀليل آهي. ڀلي مٿو به ٽيڪي ٿو، هار به چاڙهي ٿو، گل به چاڙهي ٿو، پرنتو جيڪا آگيا ستگرو ڪنس ٿا، اها آگيا نه ٿو مڃي. چئي ٿو نه سائين مان ته نه اچي سگهندم ستسنگ تي، مون کي معاف ڪيو. باقي توهان جاتي به ملندؤ مان توهان جي چرنن ۾ مٿو ٽيڪيندس. جاتي به توهان کي ڏسندس مان ارداس به ڏيندومانو. پر جيڪو توهان چئو ٿا ڪم اهو مون کان ٿي نه سگهندو، ستسنگ تي مان نه اچي سگهندم. گرو انگد ديو مهاراج چون ٿا، انهي جو ڪيئن ٻيڙو پار ٿيندو؟ انهي جو مٿو ٽيڪڻ اجايو ٿي ويو، گل چاڙهڻ اجايا ٿي ويا، انهي جون ارداسون ڏيڻ به ويرٿ ٿي ويون. جيڪو آگيا مڃي نه ٿو، باقي مٿا ٿو ٽيڪي نج. سلام جواب دووي ڪري، نانڪ دووي ڪوڙيا. جت سيويي سک پائي، سو صاحب سدا سنڀاليئي. مندا مولن کي چئي، the لمي نظر نهاليئي. چي صاحب لال ڪڇ لاهي او پر گاليئي، ڪڇ لاهي او پر گاليئي. جت سيويي سک پائيي، سو صاحب سدا سنڀاليئي. مندا مون کي چئي، the لمي نظر نهاليئي. ڪڇ لاهي او پر گاليئي. ستنام سري واهگرو. جن گرمک نام ڌيائيا. تنا ڦر بيگن نه هوئي رام راجي. جن ست گر پورک منايا. بنا پوڄي سڀ ڪوئي رام راجي. جن ست گر پيارا سيويا. تنا سک سدا هوئي رام راجي. جنا نانڪ ست گر ڀيٽيا. تنا مليا هر سوئي رام راجي. شلوڪ محلا. ਸਤਿਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਬੜੀ ਵਿਚਾਰੋ ਸਤਿਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਚਾਕਰ ਲਗੇ ਚਾਕਰੀ, ਨਾਨਕ ਗਰਭ ਵਾਰ, ਗਲਾ ਕਰੇ ਘਣੇਰੀਆਂ, ਪਾਏ ਸਾਧ, ਆਪ ਗਵਾਏ ਸੇਵਾ ਕਰੇ, ਪਾਏ ਮਨ, ਨਾਨਕ ਜਿਸਨੂੰ ਲਗਾ ਤਿਸ ਮਿਲੈ। ਜੋ ਜੀ ਹੋਏ ਸੋ ਗਵੈ, ਬੀਜੇ ਬਿਖ ਮੰਗੇ ਅੰਮ੍ਰਿਤ। ਗੁਰੂ ਅੰਗਦ ਦੇਵ ਮਹਾਰਾਜ ਫਰਮਾइनि था त जेको अंदर में हूंदुसि उहो ई ज़बान सां ॿोलींदो। हे जीव बि ॿिज पोखे थो ज़हर जा ऐं सोचे थो मूंखे फल मिलंदा हिन मां मिठा। छल कपट कूड़ पाप करे थो, धन दौलत इकट्ठी करण जे लाइ बेईमानी बि करे थो ऐं पोइ सोचे थो त मां इन दौलत मां को सुख पाईंदुसि। गुरू साहिब चवनि था तंहिंखां त उहा ग़रीबी सुठी। अनंद ग़रीबी साध संग जित प्रभु चित आवे, उन खां त उहा ग़रीबी सुठी। पाप कपट कर माया जोड़ी, गर्भ करे धन का, सभी छोड़ कर चला मुसाफिर, बास हुआ बन का। हरि नाम सुमर सुख धाम, जगत में जीवन दो दिन का। गुरू अंगद देव साहिब चवनि था बीजे बिख मंगे अमृत, ॿिज त पोखियईं ज़हर जा, पर घुरे थो मूंखे मिठा हिन मां अमृत जहिड़ा को फल मिलनि। चवनि था हाणे न्याउ केरु कंदो हिन बंदे जो, केरु न्याउ कंदो? हे प्यारा, जहिड़ा ॿिज पोखिया अथई ओहिड़ा ई त फल मिलंदा। जेहा बीजे सो लुणे, कर्मा संदड़ा खेत। हीअ खेती कर्मनि जी खेती आहे संसार। जेको जहिड़ो ॿिज पोखींदो उनखे ओहिड़ो ई फल मिलंदो। जंहिं सेवा रूपी ॿिज पोखियो उनखे अमृत फल मिलंदा। जिन सिमरन रूपी ॿिज पोखियो उनखे अमृत फल मिलिया। बाक़ी जिन ॿिया ॿिज पोखिया कलह किटपिट जा, क्रोध जा, निंदिया जा, उन्हनि खे उहे ई त फल मिलंदा। गुरू साहिब चवनि था इन करे संग कयो सत्संग जो, संग कयो गुरमुखनि जो, मनमुखनि जो संग न कयो, इयाणनि जो संग न कयो, सियाणनि जो संग कयो। महिला दूजा नाल इयाणे दोस्ती, सजना विरास, जे मनमुखनि जो संग कंदव, मनमुख जी दोस्ती कंदव, उहा कॾहिं बि रास न ईंदी दोस्ती, उहा दोस्ती कॾहिं बि रास न ईंदी। छो जो उहो मनमुख जेको आहे अॼु तुंहिंजे अॻियां ॿिए जी निंदिया थो करे, ॿिए जे अॻियां तुंहिंजी निंदिया कंदो। इन करे गुरू अंगद देव साहिब चवनि था उन्हनि जी दोस्ती छॾे ॾे। नाल इयाणे दोस्ती, सजना विरास, जेहा जाणे तेहो वरतए, वस्तु अंदर वस्तु समावे, साहिब सेती हुकम न चले, कूड़ कमाणे कूड़ो होवे। महिला दूजा नाल इयाणे दोस्ती, पाणी अंदर लीक जियो, महिला दूजा होए इयाणा करे कम, जे कद चंगी करे। चाकर लगे चाकरी, जे चले खसमे भाए, खसमे करे बराबरी, फिर गैरत अंदर पाए। जिसदा दिता खाना इस पईए शाबाश। नानक हुक्म न चले, नाल कसम चले अरदास। सतनाम। चाकर लगे चाकरी, हुरमत सुनो अगली, खसमी करे बराबरी, वजह गवाए अगला, जिसदा दिता खावना, नानक हुक्म न चलई। धनाश्री महिला पंजवां, धन धन गुरु अर्जन देव। سڦل آپ ڪي سيو. دوت دشمن سڀ تجھ تي نورئي، پرگهٽ پرتاپ تمهارا. جو جو تيري ڀڳت دکائي، اوه تتڪال تم مارا. نرکئو تمهري اور هر نيت، مرار سهاء هو داس ڪو ڪر گو اڌرو ميت. سڻي بينتي ٺاڪر ميري، خصمانا ڪر آپي. نانڪ انند ڀئي دک ڀاڳي، سدا سدا هر جاپ. نانڪ انند ڀئي دک ڀاڳي، سدا سدا هر جاپ. جي نام تر گر مک پريت هي. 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 تنهار رکڻ هارا رام راجي. تن ڪي نندا ڪوئي ڪيا ڪري. جن هر نام پيارا رام راجي. جن هر سيتي من مانيا. جن هر سيتي من مانيا. سجت مارا رام راجي. جن نانڪ نام ڌيائيا. هر رکڻ هارا رام راجي. سلوڪ محلا دوجا. سڀ راڳ ڪي شيو سنگت چئو ستنام سري هر واهگرو وري به چئو ستنام. سري هر واهگرو. ايڪ نئين داتي. اپڻي جو پائي. گرو انگد ديو مهاراج فرمائن ٿا، اها ڪهڙي ڏات آ، اها ڪهڙي دات آ، اها ڪهڙي بخشيش آ، اهو ڪهڙو امرت آ، جيڪو امرت پنهنجي ئي اندر مان هي جيء پائي ٿو، اهو امرت مون کي ٻڌايو. ايئن ڪنهين داتي، نانڪ سا ڪرامات، محلا دوجا، اهو امرت آهي نام روپي امرت. اها اهڙو ڪرامتي امرت آ، اها ملي تڏهن ٿو امرت، جڏهن صاحب ڪرپا ڪري. سو امرت گر تي پايا. شري گرو امرداس صاحب ٽين پاتشاهي انند صاحب ۾ فرمائن ٿا ته سر، نر، مني جن امرت کوج تي، سو امرت گر تي پايا. گروء کان اهو امرت ملي ٿو، انهي امرت جي خبر ٿي پوي، اهو آهي تنهنجي اندر. ستگرو اشارو ڪن ٿا، پوء اتان اهو امرت جو جهرنو هن کي نظر ٿو اچي، اهو امرت پيئي ترپت ٿو ٿي پوي، خوش ٿو ٿي پوي، پوء ڌنيواد ٿو ڪري چئي ٿو انند ڀيا ميري مائي ستگرو مين پايا. چئي ٿو مون کي آنند اچي ويو، مان جو جيون سڦل ٿي ويو ۽ امرت پائي ڪري منهنجا ڌن ڀاڳ آهن، مون کي آنند آيو ستگروء جي ملڻ سان. ايء ڪنهين دات آپس تي جو پائي. پنهنجي پاڻ مان ئي اهو امرت مليو، ڏنو ستگروء. هيو اسان جي ئي اندر پر خبر نه هئي، من تون جوت سروپ هي، اپڻا مول پڇاڻ. ستگرو چون ٿا، تون اهو امرت تو ۾ ئي آ. تون امرت جو اهو سروور آن، پنهنجي پاڻ اندر ٽٻي هڻ. من تون جوت سروپ هي، اپڻا مول پڇاڻ. هر جيو تيري نال هي، گرمتي رنگ مان. تون پنهنجي اندر جڏهن ٽٻي ڏيندين، تڏهن اهو شانتيء جو ساگر، اهو سک جو ساگر تنهنجي ئي اندر آ. تون ٻاهر مک ٿو ٿئين ته ٻاهر نرڪ جو توکي نظارو ٿو نظر اچي. ٻاهر جڏهن به ڌيان ٿو لڳائين، ٻاهر جڏهن به من کي لڳائين ٿو ته ٻاهر ته نرڪ ئي اٿئي. سچو سک، سچو وينڪنٺ، سچو سچکنڊ، اهو تنهنجي اندر اٿئي گرو صاحب چون ٿا، اهو امرت جو سروور تنهنجي اندر آ. انهي ۾ ٽٻي لڳاء. ٻاهر ته نرڪ ئي نظر ايندي. ٻاهر توکي سرڳ يا ٻاهر سک، ٻاهر امرت يا سچکنڊ ملڻو ڪونهي، اندر ئي ملندي. انتر مک ٿي. گرمک هووي سو انتر کوجي، منمک ٻاهر ڀالڻ جائي. صاحب چون ٿا اها ڪرپا انهي ستگروء ڪئي، تڏهن امرت مليو. محلا دوجا ايڪ نيئي چاڪري. نانڪ سيوڪ ڪاڍيئي. پوڙي نانڪ انتن جا پنيئر تاڪي پارا وار. ايڪ نا گلي جنجيريان ايڪ تري چڙهي بسيار. نانڪ ڪرڻا جن ڪيا پرت سهي ڪرڻي سا. ستنام. پوڙي نانڪ انتن جا پني، آپ ڪرائي ساکتي، اڪنا گلي جنجيريان، آپ ڪرائي ڪري آپ، نانڪ ڪرڻا جن ڪيا. ستنام سري هر واهگرو. هر جگ جگ ڀڳت اپائيا. هر جگ جگ ڀڳت اپائيا. پنهنجي رکندا آيا رام راجي. هر راڪس دشٽ هر ماريا. راڪس دشٽ هر ماريا. پرهلاد ترايا رام راجي. پرهلاد ترايا رام راجي. اهنڪاريان نندڪان وچ the. اهنڪاريان نندڪان وچ the. نام ديو مک لايا رام راجي. نام ديو مک لايا رام راجي. جن نانڪ سار سيويا. انت لئي ڇڏايا رام راجي. سلوڪ محلا پهلا. سنگت چئو ستنام. وري به چئو ستنام. آپي پورن the. هڪ چلهي رهن چڙهي. هڪ اوپر رهن کڙي. جن ڪو نظر ڪري محلا دوجا. جائي به رکي آپ. ديکي ٿا پيو ٿا. سڀ ڪڇ آپي آ. وڏي ڪيان وڏي آ. يا ڪڇ ڪهڻا ڪهڻ نه جائي. سائي ڪارڪ ماڻي در ڇوڏي تني پائي. سو ڪري جت سير جائي، سو ڪري جت سير جائي. واهگرو وڏي ڪيان وڏيائيان. سو ڪرتا قادر ڪريم، ساهي ڪار ڪماوڻي، نانڪ ايڪي ٻاري، سو ڪري جت سير جائي. ستنام شري هر واهگرو. जय श्री कृष्ण। ऐसे और भजन एवं गुरबानी को श्रवण करने के लिए हमारे YouTube channel Baba Bhagat Ram Chakarbhata को सब्सक्राइब, लाइक एवं शेयर करें।